أرست زينام أبا حدا معلتي لعلي 700 مليون فلسطات نمتكال ستتلمت تلمي لعلي تلمي تعوي تكبلو قدماي منستر دكتور أبي أحمد قليصوم كنتيبا دانش أبابي أب مرها قبري متكال فلسي أب حدا صحي 700 مليون فلسطات أب وسن ربع قنفل تقيلا كاب زينوتاي كندا نفرنساي بريطانيا صعيبة نهاجر فلسطين مافلطو كتب مثل لما تحبيرو له سلامت عنا بالله يزخوركم تملكتي كما يتمسيو لك ساعات حدا قوينو كم تلمود مع زينة حزنا متينا لنا زيناتنا مرحكم ساهم طنح أنا إبراهيم فسام أب حدا معلتي لعلي 700 مليون فلسطات نمتكال ستتلمت تلمي لعلي تلمي تعوي تكبلو قدماي منستر دكتور أبي أحمد قليصوم لهم توم قدماي منستر أب محوراو ميديا مبزم حالفو ملغتي إثيوبياويان انت تحابرو تأمر كم صرحو لمون ترأيو لهم بمتكال من سرار بزول مري حساب أب حدا معلتي 700 مليون فلسطات نمتكال زحزنا يو تلمي لعلي تلمي تعوي تليلهم أمرار حن سراحتنياتاتن تكالات ولكن منجستن إمباستاتن علم لخت تكالاتن هسانات مناقسي أرجاويان دك توعتيون دك أنستيون نحملوا أسر لمنجهو كدمي أعواف وتيوم كبلون تزاريبهم حملوا أسر بالي إثيوبيا نخونيو مثل إثيوبيا يغير الله تاريخ إثيوبيا يغير الله ملك عالم يغير الليلهم أزي لوقتو ذات حابرو أوعتنا سمعهم وصيوم نزتخلو كلهم يقنيلنا ونيلهم إثيوبياويان تولد إثيوبياويان زيغاتات وصان ببزحن بأمايتن زغبرዎም تساتفو بشم إثيوبيا مسكان أقربهم اتوم قدماي منستر متكال ندقنا صلال مزرغحي كبلون أصنعوت هبهم إثيوبيا حدقاتات لو تكاب أير بمصوار أبنى زخون سرعتي تكايد لا كبلو بمعرق مكتل قدماي منستر حلافي متحبار ماقل هنسات سرعة ديمقراسن مكتل قدماي منسترن آيت آدم فراح تزاريبهم آيت آدم فراح أب كتما جيجيغا بمركاب بمرها قبري منبار حملو أسر أب حدث أحاي أسرو من بيروم اللوم لومي أب استقايد مرها قبر حملو أسر مدلا إثيوبيا وان تساتفهم اللوم عودي حملواي أسر بزوح ربحة كم زلو بمقلات هزبون نايت مرها قبري ربحة بزقبا ناتا جنزب ممسو حبيرهم اللوم مرها قبري حملواي أسر نيتيبيا بحبار نممعبال لعل قد على وكلو منستر حرشا قرما آمنتي تزاريبهم توم منستر أب حدث حي 700 مليون فلسطيني ناي متكال مرها قبري حملواي أسر ومن بيرم اللوم حملواي أسر أب عالمنا زقاتم زولو لوت كباب أير نمسوار زسرح زولو سرحتي مقان بمقلات كل إثيوبياوي ناي بعلو أسر نكنبر أوعي تقريبهم بمتكال مبراخ بزول مري حساب أب حدث حي 700 مليون فلسي ناي متكال مرها قبري أب ملا هاجر تساليتو يوم
ኣብ ዝሓለፉ ዓመውቲ ብመርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ልዑል ውፅኢት ተመዝጊቡ ክብሉ ርእሰ ምምሕዳር ክልል ኦሮሚያ ኣይተ ሽመልስ ኣብዲሳ ገሊጾም። እቶም ርእሰ ምምሕዳር መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ኣብ ሓደ ፀሓይ ኣብ ዞባ ጅማ ጀሚሮም ኣለዉ። ኣብቲ እዋን ኣብ ዝሓለፉ ዓመውቲ ብመርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ልዑል ውፅኢት ምምዝጋቦም ተዛሪቦም። እቲ መርሃ ግብሪ ናብ ናይ ቀደም ባህልና ንክምለስ ኣኽኢሉና እዩ ብምባል እቲ ጎስጓስ ኣጠናኺርካ ምቕፃል ከም ዝግባእ እውን ኣገንዚቦም። መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ፀገማት ለውጢ ከባቢ ኣየር ዘመዓራርዩ ክብሉ ርእሰ ምምሕዳር ክልል ኣምሓራ ኣይተ ኣረጋ ከበደ ተዛሪቦም። ኣብ ክልል ኣምሓራ ብዝተኻየደ መርሃ ግብሪ ምትካል ፈልሲ ኣብ ሓደ ፀሓይ ብምርካብ ሓምለዋይ ኣሰሮም ዘንበሩ እቶም ርእሰ ምምሕዳር ኣብቲ ክልል ብመርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ዓቕሚ ቁጠባ ዘጠናኽሩ እፅዋት ይትከሉ ምህላዎም ገሊፆም። ቅድም ክብል ዝተተኸሉ ፈልስታት ፍርያት ብምሃብ ውሕስነት ምግቢ ካብ ምርግጋፅ ብተወሳኺ ነቲ ክልል ምዕባለ ቁጠባ ልዑል ኣስተዋፅኦ ይገብሩ ከም ዘለዉ ተዛሪቦም። ክልል ኣምሓራ ከም ሃገር ዝተጀመረ ሓምለዋይ ልምዓት ቁጠባ ንምጥንኻር ብመርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ልዑል ተሳትፎ ይገብር ከም ዘሎ እውን ሓቢሮም። ኣብ ክልል ዓፋር መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ኣብ ሓደ ፀሓይ ተኸላፈልሲ ተሳሊጡ እዩ። ኣብቲ መርሃ ግብሪ ተረኺቦም ኣሰሮም ዘንበሩ ርእሰ ምምሕዳር እቲ ክልል ኣይተ ኣወል ኣርባ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ንኢትዮጵያ ኣብ ኣደባባይ ዓለም ክብ ንኽትብል ዝገበረ እዩ ክብሉ እዮም ተዛሪቦም። ኢትዮጵያ ምስራሕ ከም እትኽእል ንዓለም ዘርአየትሉን መርኣያ ዓለም ዝኾነትሉን እዩ ክብሉ እውን ገሊፆም። ኣብ ሓምለዋይ ኣሰር ብዝረኸብናዮም ውፅኢታት እንተዘይ ተዘናጋዕና ናይ በዓልትና ሪከርድ እናመሓየሽና ንኢትዮጵያ ክብ ናይ ምባል ስራሕትና ክንቀፅል ኢና ክብሉ እውን ገሊፆም እዮም እቶም ርእሰ ምምሕዳር። እንተኽሎም ፈልስታት ንትውልዲ ዝሳገር ረብሓ ዘረክቡ እዮም ክብሉ ርእሰ ምምሕዳር ክልል ሲዳማ ኣይተ ደስታ ሌዳሞ ገሊፆም። እቶም ርእሰ ምምሕዳር ብምትካል ምብራኽ ብዝብል መሪ ሓሳብ ናይ ዝካየድ ናይ ሎም ዘበን መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ተኸላፈልሲ ኣብ ሓደ ፀሓይ ኣብ ሰሜናዊ ሲዳማ ዞባ ቦርቻ ኣሰሮም ኣንቢሮም። መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ኣብ ሓደ ፀሓይ ብምክያድ ዘበቅዕ ብዘይ ምዃኑ ቅድሚ ሕዚ ዝተተኸሉ ምክንኻን ከም ዝግባእ እውን ኣገንዚቦም። ስለዝኾነ በቲ መርሃ ግብሪ ኣሰርና ብምንባር ናብ ትውልዲ ዝሳገር ረብሓ ነንብር ክብሉ እዮም ኣተሓሳሲቦም። መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ዓቕሚ ስሕበት ዓውዲ ቱሪዝም ክብ ዘብል ክብላ ሚኒስትር ቱሪዝም ሰላማዊት ካሳ ተዛሪበን። እተን ሚኒስትር ኣብ ምምሕዳር ከተማ ሸገር ብመርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ኣብ ሓደ ፀሓይ ኣሰረን ኣንቢረን። ኣብ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ዝስራሕ ዘሎ ስራሕቲ ዓቕሚ ስሕበት ዓውዲ ቱሪዝም ክብ ዘብል እዩ እውን ኢለን። እቲ መርሃ ግብሪ ካብ ምጅማር ከይድ ለውጢ ናብዚ ይስርሑ ካብ መንጎ ዘለው ንትውልዲ ዝሳገሩ ብዙሓት ኢኒሽቲቫት ተረቋሒ ከም ዝኾነ ኣገንዚበን። ዝዓረቁ ከባብታት መሊሶም ዝለምዕሉ ፅባቐ ዝውስኸሉን ብምዃኑ ንዓውዲ ቱሪዝም ርኡይ ግደ ከም ዘለዎ ገሊፀን። ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዘቕረብዎ ፃውዒት ሰላም ስዒቡ ብርእሰ ተበግሶ ናብ ክልል ትግራይ ዝኸዱ ዓበይቲ ዓዲ ምስ ሚኒስትር ሰላም ተዛትዮም። እቶም ዓበይቲ ዓዲ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ባይቶ ወከልቲ ህዝቢ ተረኺቦም መብርሂ ኣብ ዝሃብሉ እዋን ዓበይቲ ዓዲ እጃሞም ንክዋፅኡ ዘቕረብዎ ፃውዒት ብምቕባል ናብ ክልል ትግራይ ብምኻድ ንዝተፈላለዩ መዳርግቲ ኣካላት ብምዝራብ ፃውዒት ሰላም ከም ዘቕረቡ ገሊፆም ኣሎም። ብተመሳሳሊ ምስ ሓለፍቲ ስራሕ መንግስቲ ፌደራል ንምዝራብ ዘቕረብዎ ሕቶ መሰረት ምስ ሚኒስትር ሰላምን ላዕለዎት ሓለፍቲ ስራሕን ተዛትዮም ኣሎም። ሚኒስትር ሰላም መሐመድ ኢድሪስ ኣብቲ እዋን ዘተ ካብ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ዝተውፃፅኡ ዓበይቲ ዓዲ ብርእሰ ተበግሶ ተወዲቦም ሰላም ንምዕሳል ናይ ባዕሎም ፃዕሪ ምግባሮም ብምንኣድ
بإثيوبياوي حجراو بحلن كبرن سجمات نمفتح زجبرو أستواصو أتناخيرهم نقصلوا وجنزبهم منجستي أب كل التجراي زتا من سلام نقعسل بزحات عرتات الناجبر مصنحو بمحبر كتباون محبراون من قصاصات لمعات كل التجراي انتي تعقوقلو نقصلوا بزحات سرعتي كم تسرحون جليسهم يوم معد زينا بمكتتال تركو تملكتي حزرما بزرزر نابز حزنا زيناتاتي كحلفكم 700 مليون فلسطات عبحانت صحاي متكال عبي عاوتن بتاريخ فلامايني كبلو قداماي منستر ابي احمد تزاريبهم ثم قداماي منستر ابيت منغست جما باجفا ترخيبهم حملواي اسرم امبيروم اللوم نادريت بريهو توسقلوا ኢትዮጵያ ካብ 2011 ዓመተ ምህረት ጀሚራ ተኸታተልቲ 7 ዓመታት እናሳለጥቶ ዘላ መርሃ ግብረ ሓምለ ኣሰር በብዙሕ ዘፈር ጭቦጥ ለውጢ እናመዝገበ መጽዩ ናይ ሎሚ ዘበን መርሃ ግብረ ሓምለ ኣሰር ውን ቅድም ኢሉ زجمر انتخون أكل لوم زبن متكال ستلم 7.5 بليون فلسطات زخنا أب حانت صحينا متكال مرها جبري لوم زبن 700 مليون متكال بمتلام كاب نجهو ساعة 10 خلت تجميرو ناتسالتهم قدما منيستر دكتور أبي أحمد ون أب بيت منجستي جما باجفار بمركب حملو أسرهم زنبر انتخون أب حانت صحي 700 مليون فلسطات متكال عبي عوات مخانون زعبي وصيت تخل حانت صحي مخانون أبريهام የጀመርነው እንቅስቃሴ ዛሬ 7ኛ ዓመቱ ነው ዝጀመርናዮ እንቅስቃሴ ሎሚ 7 ዓመቱ እዩ ኣብ ውሽጢ 7 ዓመታት ቀጻልነት ኣሎ ማለት እዩ ሎማዓልቲ ብናይ ሓደ መዓልቲ ምትካል ልዕል 700 ሚልዮን ፈልስታቲና ክንተክል ኣብ 7 ዓመታት 700 ሚልዮን ንተክል ኣብ ሓንቲ ፀሓይ 700 ሚልዮን ምትካል ብጣዕሚ ዓብይ عاوتن أب علم أتي زعبي وصيت متكال فلسي حنت صحيو أبزي عمت كبابي 8 بليون فلسات كتكليوم لعلزي تداليوم زي انتاي أعويتنا بدمر 48 بليون فلسي نتكلالنا مالتيوم إذا دما إثيوبيا عبيت نجارات حاسبات الليمان هزبا أتحبابيران معوات كم تخل مرأيا مخانو قدماي منيستر دكتور أبي أحمد قليتهم كراتشن 50 بليون لما تكلم عندما سيكرن 48 كاساكان تلمنا 5 بليون نمتكاليو حد عمت انت ترفنا 48 بليون انت دا عويتنا ابزغص العمت مسن نتخلو لعل 55 بليون كي نتكل نخلينا مالتيو زي مالت اثيوبيا عبيت نجرات حسابات الامام حزبا بمتحبار كتعود كم تخل نعنان نكالوت المرأيو 5 بليون فلسي اب علم كساب حزي بزلو ريكورد اتزعبيو ابزخنا يخون هاجر ابوشت 7 عامتات كندتي زاكل فلسي تتخيلو يفلطن نحنا زي متكال زخالنا هفتام سلازخنا يكونن هفتام لبي زلوم زيغاتات سلا زحازنايو زيغاتاتنا لبوم هفتام ارحيقو مطمات زخل حبراوي رأي زلوو بحبار طميتو بحبار ططو مبال بحبار مسرح بلفعات دخامن كسبي مركب زخلن مورال زلوم يوم سلازي بزي مخنيات اثيوبيا حسبتو كتعوت كيلايا لكع كم قدب حداسه نا اثيوبيا عبي اثر تاريخي زخون ኢትዮጵያ ካብ ጸገም ናይ ሙጻእ ሓላፍነት ናይ ዜጋታት እዩ ዝበሉ ቶም ቀዳማይ ሚኒስትር በዝውን ተስፋ ዝህቡ ዝተፈላለዩ ምንቅስቃሳት ከም ዘለው አመላኺቶም በግሪን ሌጋሲ አትረፈናል በቡና ተረፈን በሻይልና ተርፈነው بحملواي أسر أطرفنا ببنا أطرفنا بشهي كنا ترفينا مقبنا ناتمحيش أيو ملكت أقام دخلنا تميت غنات إثيوبيا زي ملك عنا تغيريو زي زمت أقنا دخيمنا تقعنا خيعنا لفعنا دخيمنايو هقرنا حملواي كدينا مقبنا
ኣብ ገዳዳና ኣፍሪና ኢትዮጵያ ካብ ጸገም ምውፃእ ሓላፍነት ዜጋታት ስለ ዝኾነ ፈለማት ጸገም ምቕባል ምእማን ምስምማዕ ሓበራዊ ራእይ ምስናቕን ንምዕዋት ድማ ብሓባር ምርብራብ እዩ ነይሩ ካባና ትጽቢት ዝግበር ኣካይዳና ተስፋ ዝህብ እዩ ሎም ዘበን ብመሰረት ትልምና እዩ እናኸደ ዘሎ ዘይተኸሉ ክተኽሉ ኣለዎም ዝናብ ይሃሉ ፀሓይ ይሃሉ ክንተክል ኣለና እዚ ታሪኽ እዩ ጽባሕ ኣይድገምን ጽባሕ እኳ እንተ ተኸልካ ናይ ሓንቲ ፀሓይ ተኸላ ኣካል ክኸውን ኣይኽእልን ታሪኽ ድማ በብመዓልቱ እዩ ዝጽሓፍ ስለዚ ናይዚ ታሪኽ ኣካል ንክኾኑ ይላቦ መርሃ ግብሪ ምትካል ፈልሲ ኣብ ሓንቲ ፀሓይ ምክትል ቀዳማይ ሚኒስትር ተመስገን ጥሩነህ ኣብ ዝተረኸብሉ ኣብ ክልል ሶማሌ ከተማ ጅግጅጋ ተሳሊጡ ክልል ሶማሌ ድሕሪ ለውጢ ኣብ ዘፈር ሕርሻ ሰፊሕ ምንቅስቃስ ትገብር ከም ዘላ ዝሓበርቶም ምክትል ቀዳማይ ሚኒስትር በዚ እውን ሰፊሕ ውፅኢት ከም ዝተመዝገበ ሓቢሮም ኣለው ሙሉብርሃን ግርማይ نمبر شو عامتنا تسالت أبزلو مرها قبل فلس متكال حان تزحاي مكتل قدام منستر تمسكن ترونون أب كل الصومالي كتما جيجا ترقيبهم حملوا أسروا من بيروم أز زبن بلتقنا إثيوبيا زبلو توم مكتل قدام منستر زعوت تتأنخير قوز الامقبار خلو زيجا فلس كم متكال جميرو بزحيتو كواز كم زقبا أرديوم يوم በመትከል ማንሰራራት በሚል መርሃ ግብር እየተከወነ ነው በየአመቱ የራሱ መርሃ ግብር ነበረው የራሱ መሪ ቃልም ነበረው بمتكال من سعرار بزبل مرها قبرو يناتسالة زلو عمون نايب علو زخونة تيمان مرها قبرو نيرويو زمن من سعرار إثيوبيا يبمالينا لوم زفن نانتفنا نركب كم زفلت أفز أزما قطباناون لوم عمت تماحيشيو بزو حقرات قطباهم نقص المقبار يابيوم أبزللو نحنا قنا أب معبالينا نركب ريبورتس IMF فون نزيو زحبر زعبيت أب زقص العمتون قطالة كم زخونة امنتلني أو حموش تزوباتات كل الصومالي خلتنا نتبه حموش تميلين فلسطان متكال تلمة تحيزو إن تسرح كم زلو زحبرو توم كتل قدامي منستر نزيون معواتون مس نبرت كل الصومالي بحبر بمخوان أسرهم ينبرو بزعبا مهلاهم مرديوم يوم بمسراقوا يورك مدر متبالوا صومالي كل جيجا كتما كابينو يتكلني علنو يا صومالي كل زناب مبراقاوي توركي تفيلا أب تسوع كل الصومالي كتما جيجيغاينا ناتخلنا زلنا كم زفلت كل الصومالي دونغي زناب زوصحو خوينو قنا كم عدل لومي أب حموشت زوباتات ماي قلتي فوقعيو أبزو مخبابتات خلت نتب حموشت مليون فلستات نمتكالينا حسيبنا لومي أبزن ركبو اللي جميرنا لنا صنحي لنا دما ناب كتماتنا كنتكلينا كل الصومالي بفلاون دحر لوطين زفر حرشا عبيد أمتهبا الناس رحت كم زلا زحبرو تو مكتل قدامي منستر بمقنعة زون سف حوزيت كم استمزجبه قاليصوم يوم الصومالي كل كقرب غزي ودي بتلي كلوطو بኋላ በግብርና ዘርፍ በጣም ትላልቅ ስራ እየሰራ ያለ ክልል ነው كل الصومالي دحر لوطي أب زفر حرشة أبي سرح ناصر حزر كب كللي موس بلع المتن نافريو يزلو أحملتن فرامرنون بزل على بركي نافريو يزلو كابزو بزحلفة أب زفر عدناون زل على تسفى زلو كلليو سبهافتون نزي من قحب مرأي أب إنفستمنت ناتوافريو مزركبو حزبي إثيوبيا سرح فتون زتقمو فلوس فلت حزبي زبلو تو مكتل قدامي منستر نزوي عبوش تقمت بمتاون أتز تتحازت المي كم زعوات زلوم أمنات هارديوم يوم كنتيبا ممحدار كتما أديس أبابا أدانيش أبيبي بمتكال من سرار بزبل تيما أب حدث حي 700 مليون فلسطات مرها قبر متكال أب وسن روبا قنفلين كالوت كوابتات تا كتمان تخيلن اللوم أبتي مرها قبري كنتيبا أدانيش أبيبي كوميشن بوليس أديس أبابا جيتو أرغاو كالوت العلو تمرحا ممحدار تا كتمان نبرتن تساتيفهم جيتاتشو عالمو توسق اللوم كنتيبا محدار كتما أديس أبابا أدانيش أبيبي بمتكال من سئرار بزبل تيما أب حدث حي 700 مليون فلسطات مرها قبري متكال تخلا فلسي كل تشحن 10 شوعتنا متمرت أبو سن روبا قنفلين كالوت كبابتات تا كتما نصاليتن تن كنتيبا بفلايا بكفلا كتما كول في قرانيو أبالاتنا مرارحان كوميشن بوليس أديس أبابا بستساتفلو تخلا فلسي ترخيبا أبزم محلالفو أمالختي أكلات سلام اندحننتن صدتا كم محاسب توسخي قبل معتون لعل تساتفو كم زلوم قليصن زاري بملاو የኢትዮጵያ አካባቢ ሎሚ ኣብ መላእ ከባብታት ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ 6 ዓመታት ዝደኸልናዮም ዓበይቲ ተጋድሎታት ደጊምና እንሰርሐሉ ዕለት እዩ በዚ ድማ 700 ሚሊዮን ፈልስታት ክትከሉ እዮም ነዚ ኣብ ከይዲ ምትካል ኣካላት ሰላም ጸጥታን ልዑል ግደን ትዋጹ ልክዕ ከም ዝጸንሑ ለምውን ልዑል ግደ ክዋጽ እዮም እንተኽሎ ብምሕብሓብ ድማ ነዚ ገድሊ ክንደግሞ ኢና
ኮሚሽን ፖሊስ አዲስ አበባ ጌቱ አርጋው በወገኖም እቲ ሰራዊት ሰላም እንድሕነትን ህዝቢ ካብ ምሕላው ብተወሳኺ ሓለዋ ልምዓት ከባቢ ኣብ ምልማዕውን ልዑል እጃም ኣለዎ ኢሎም እቶም ኮሚሽነር እቲ ሰራዊት ምትካል ጥራይ ዘይኮነስ ናይ ምሕብሓብ ልምዲ ከም ዘለዎ እውን ገሊጾም ዛሬ በአገር አቀፍ ደረጃ እንደሚታወቀው 7ኛ ዓመት ላይ 700 ሚሊዮን ችግኝ የሚተከልበት ነው ከም ዝፍለጥ ሎሚ ብብርካ ሃገር መበል 7 ዓመት 700 ሚሊዮን ፈልስታት ዝትከለሉ እዩ እቲ ሰራዊት ድማ ናይ ዝኣካል እዩ ሰራዊት ሰላም ምሕላው ከባቢ ምሕላው ድሕነት ህዝቢ ምሕላው ገበን ምክልኻል ነዚ ኩሉ ድማ ሓምለዋይ ልምዓት ኣዝዩ ኣድላይ እዩ ዜጋታት ተረጋጊኦም ዝነብሩሉ ከባቢ ብዛዕባ ሰላምን ድሕነትን እንትንሓስብ ሓለዋ ልምዓት ከባቢ ስራሕቲ ሓምለዋይ ልምዓት ኣዝዮም ኣገደስቲ ስለ ዝኾኑ ምስ ህይወት ሰራዊት ብቐጥታ ርክብ ኣለዎ ኢልና ኢና ንሓስብ እዚ ማለት ዜጋታት ሰላም ከም ዘድልዮም ኩሉ ጽሩይ ኣየር እውን የድልዮም እዩ ጽሩይ ኣየር ንክሉ ጥዑይ ከባቢ ክህሉ ኣለዎ ነዚ ድማ ሓምለዋይ ልምዓት ኣገዳስ ስለ ዝኾነ ነቲ ሰራዊት ፍሉይ ትርጉም ኣለዎ እቲ ሰራዊት ምትካል ጥራይ ዘይኮነስ ናይ ምሕብሓብ ልምዲ እውን ኣለዎ እዩ ኣብ ዝሓለፉ 7 ዓመታት ብርክት ዝበለ ሰራዊት ኣብ ማእኸል ኣብ ዝተዳለወ ቦታ ኣብ ኮሌጅ ፖሊስ ኣብ ዘለውና ቦታታት መትከሊ ከምኡውን በብ ክፍለ ከተምኡ ኣብ ዝዳለው ቦታ ይተኽሉ እዮም ምትካል ጥራይ ዘይኮነስ ሓብሒቡ ዘጽድቕ ሰራዊት እዩ ካብ ተሳተፍቲ ተኸላፈልሲ ኣሰልጣኒ ኮሌጅ ፖሊስ አዲስ አበባ ዝኾኑ ዋና ሳጅን ገብረ መድህን ፍስሓ ብግዶም ኣብቲ መሰልጠኒ ኮሌጅ በብዓመቱ ናይ ምትካል ባህሊ ከም ዘሎ ገሊጾም ያው በየዓመቱ በመንግስት ደረጃ መምርሒ ወሪዱ ዝግበር ናይ ፈልሲ ተኸላ ብዝተፈላለየ መልክዑ ያው ይጠቅመና እዩ ስለዚ ፍሊ ዘብሎ ንሕና በየዓመቱ ሰፊሕ ግቢ ኣብ ማሰልጠኛ ስካብ ዝነበርና እዋን ናፍቲ ማሰልጠኛ ዝኣቱ ተፈላለዩ ሰልጠንቲ እንደ ጽቡቕ አጋጣሚ እናተጠቀምና እናተኸልና ኢና መጽና ጥቅሙ ደሞ ያው ንምግብነት እንጥቀመሎም ተፈላለዩ ተኽልታት ኣብ አካባቢና እንተኽልሉ ነገራት ኣሎ ሓደ ከዓ ንፍግረ መሬት ወይ ደሞ ብውሕጅ ተፈርፊሮም ንይኸዱ መሬታት ንምዕቃብ እንጥቀመሎም ነገራት አሉ ንኢንቫይሮንመንቱ ንአካባቢ ግሪን ኤሪያው استفعل نجار نتكمل نجار سلونا بزمتة بمورال تلاعلنا بعد رجاجتنا حزنا مسينا لما أنت متكال زوينا زلنا مالت فلسين دك سبات رايز يكونس نخلو فترة تقامي زبالو دما أب كوميشن بوليس أديس أبا أبال كفلي مرمرة وانا ممرحي زخونو وانا ساجن يلاك برحان يوم فلسي مالت ندك سبات متعامي تقامي نجاري ندك سبات راح زيكونه نفترة بمولو تقامي نجاري كم منقسي درجة መስሪያ ቤትና አዲስ አበባ ፖሊስ ኮሚሽን ዋና መምሪያ ለመንግስቲ ዝብዘውሮ መሰረት ብዙ ቁጥር ዘለዎ ሰራዊት መጽኡ ይተክል ሕጁን ይተክላሎ እንቀጻሊውን ይተክልዩ ካላይ ድማ ከም ወንጀልና ተኸላኸልና ቅድም ማለት ገበን ማለት ቅድም ምፍጻሙ ንሕና እንከላኸል ማለት እዩ መስተፈጸመ ድማ ተኸታትልና ትገበን ናብ ሕጊ ናብ ፍርድ ቤት ነብጽሕ እንደገና በጎኒ ድማ እዚ ዘሎ እንተክል ማለት ነው ሀገርና ኢትዮጵያ ሰላም ህዝብና ሓደ ኸውን ይወ ሁሉ ሰላም ነው ሁሉ መሰረት እዩ ሰላም ተዘይለ ሁሉ ነገር የለን ስለዚህ ህዝብና ንሰላም ቀድሚያ ኸብን ይወ ከመንግስቱን ዝወስዱ ምስጉምት ይሎ ሰላም ግን ከኩሉ ዝቀድም ነገር ምትካል ከም ዘሎ ኮይኑ ዝተኸልናዮ ልክዕ ከም ህፃን ምሕብሓብ ይግባእ ክብሉ ዋና ሳጅን ገብረ መድህን ፍስሓ አረዲኦም ምትካል ሓደ ነገር እዩ መጀመርያ ተኺልና ምትካሉ ናይ መጀመርያ ስራሕ ኸውን ይኽእል ዋና ስራሕ ዘድልዮ ግን ምንታይ እዩ ካብ ምትካል እንድሕሪ ዘሎ እዩ استخلزي لك عم حدا هنسان انكب كابي اللي يوم علتي سلازي بيا جزء النامس أنا بستفعل عليه ملكعو من كبخاب ماي زست تخوينه ماي مستاي أكوابي ومسلاي تخوينه مسراي يدليوم علتي سلازي متكال حدا نجار كوينه تخيلنا عستخلنا يبوتا بزمج آتينا بمرال كم استخلنا يب بمرال آتينا خنين كباخب لنا مالتي سلازي تزيتن كباخبنا يو حدا جاي درسو كحصر زجبو نجار تخوينه كحصر الله خلل زجبو خلل الله طبق عزل اللي تخوين طبق جبرو نجار الله مستاي مخد كعزل اللي تخوينه عب بزاملك إنك تزيجرنا له تخيلنا نخيط تخيلنا حدا جات تدرسوه وياو متكايناس valuable مالتي أبتي مرها قبري أبوتات هايمانوت تمهارو ممهران سوميات عنا أكلات تا مناسين دكانسيون كومون زتفلاليو كفالات حبرة سب تساتيفوم مرها قبري حملوي عصر رب كتماتات متقبارو سعيبو أب حبرة سب متكال فلسي ناتلمده مزيولوم بزيون بزحات والكسبات انتقالاتن فلستات بمفراي نعداغان نستفرالي قدياتن أب معالي ركبو نسابساب مكايل غزو دافياسين
ኣብ ከተማታት ካብ መንበር ኣባይቲ ጀሚሩ ክሳብ ትካላት ልምዲ ምትካል ፈልሲ እናዓበየ መጽዩ ብፍላይ ኣብ ዝሓለፉ ዓመታት ኢትዮጵያ ንሓምለዋይ ኣሰር ዝሃበቱ ጠመተ ኣብ ሓለዋ ከባቢ ለውጥ ኣምጽዩ ነዚ ስዒቡ ብዙሓት ትካላትን ውልቀ ሰባትን ንጽባቐ ንምግብነትን ንዝተፈላለዩ ግልጋሎታት ዝውዕሉ ፈልስታት ብሰፊሑ ናብ ዕዳጋ ኣብ ምቕራብ ስራሕ ተዋፊሮም ይርከቡ እኔ አሁን ካለኝ ቦታና ያው በምሽሉ አቅም ያዘጋጀሁት አሁን ዝግባ አለኝ أنا بزلن بوتان بزخولو عقمن زدل خوم تخلطات زغبا جكاراندا ويرا سبوتاليا زبالو زافات بابايا ناي كينيا زافات بيكوك زنببا زبال علني بزحات عينت هاجر بوكل تخلطات علوني لطلا ميهونو لوبات يميهونو لمدانيت يميهونو نصلال نصباقه نمدحانيت زخانو فلسطاتيه زفري مس كولج دني وندغنت بمتحبار حبرتسب نقربينا بتوساقي نصلال زخانو زافات نفري ايدرقون درقون مسوار يخوليوم نستفلالي ግልጋሎት ዝውዕሉ ናይ ውሽጢ ዓድን ወፃን ፈልስታት ንዕዳጋ ዝቐርቡ እንትኾን ካብ 25 ብር ጀሚሩ ክሳብ 5000 ብር ዝበጽሑ ዋጋ ዘለዎም ዓይነታት ፈልሲ ከም ዘለው እዮም ዝገልጽ በዋጋ ደረጃ አሁን ዝቅተኛው ከ25 ብር ኔጋ ያሉት ከ25 ብር እስከ 450 ብር 600 ብር ድረስ አሉ بدرجة واقع تي زتحته كعشرين حمشن سكار باتي 250 كم وين كسب 600 برلو أبكال كهاب الدماء كم بحرياتن قمتن التفلسي يوسن حدا مترون كلتا مترون زافات واقو معري كونن بمخانو كاب كلتا شح كسب 3 زشيات وين علو نايوز زافات وين يوم أبد متقبار زلو مرها قبري حملة أثر سبات نحلوا خبابي تمتن خهبو زخ على مخانون نقارون عدكتن يزاربو ችግኝ ተከላ ላይ ወይንም ችግኞች አያያዝ ወይንም አገዛዝ ላይ አሁን አረንጓዴ አሻራ ከጀመረ ወዲህ በጣም ብዙ ለውጥ ነው ያለው ኣብ ምትካል ፈልሲ ኣተሓሕዛ ሓምለዋይ ኣሰር መርሃ ግብሪ ምስተጀመረ ልዑል ለውጢ ዘሎ ኩሉ ሰብ ቀደም ዘይለመደ ሎሚ እናዓደገ እናተኸለዩ ዝርከብ እዚ እውን ጽቡቕ ለውጢ ከም ዘለዎ መርኣያ እዩ ከም ፓፓያ ዝበሉ ተደቂሎም ሰብ ብበዝሒ ተዋፊሩ ይሰርሐሉ ዘሎ እዩ በብግዚኡ ተኺሉ ሰብ ንባዕሉ ይጥቀማሉ በተለይ ኮሪደር ልማቱ እንቅስቃሴ የደን ተከላው ፕሮግራም ብፍላይ ምንቅስቃስ ልምዓት ኮሪደር ምትካል ፈልሲ ሕብረተሰብ ባዕሉ ክንቀሳቀስ ገዚኡ ኣብ ገዚኡ ምትካል ጀሚሩ እዩ بحفشة حبرت سبع متكال فلسي زحش جنزاب خعبيتيو. أبى من محدار كتما حواسا أبى لوم زبن مرحا قبري حملة وأثر لعليش شدشتنا تبرعة مليون نمك بالنت نسبقان كالوت كالقالوتات زوعلو عينتات فلسي نمتكال تتلمو أنها تسر حيركب. ኢትዮጵያ ዲፕሎማሲያዊ ጻዕርታታ ብጭቡጥ ይድገፍ ብምህላው ዓለም ለኻዊ ቅቡልነታ ከዓቢ ዕድል ከም ዝፈጠረት ገሊጹሎም ዓለም ለኻዊ ትልምታታ ጋዲ ንምግባር ናይ ውሽጢ ዓዲ ዓቕሚ ኣዋዲድካ ረብሓ ዜጋታት ንምሕላው ስራሕቲ ይሳለጡ ምህላውን ተሓቢሩሎም ኣብ ምዝማን ሕርሻ ግደ ፋይናንሳዊ ትካላት ከዓቢ ከም ዘለዎ እውን ተመላኺቱ እዩ መርሃ ሰላም መረሳ ዓለም ለኸው ጠለባት ሃገራት ኣብ ዓለም ለኸ መድረኻት ተረኺበን ብተወከልተን ሓሳብ ብምጽራሕን ጥራሕ ክማሉ ከም ዘይኽእሉን ነዞም ጠለባት ንምምላእ ኢትዮጵያ ኣቕምታት ኣዋዲዳ ስለ ውሕስና ዓለም ግደ ዘለዎ ወሳኒ ስራሕ ትሰርሕ ምህላዋ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ዓለም ለኸ መድረኽ ኢትዮጵያ ብኽቡር ቀዳማይ ሚኒስትራ ገሊጻ ምንባራ ይዝከር እማም ኢትዮጵያ ኣብ መስርሕ ዲፕሎማሲ ገዛ ዝኾኑ ልዝባትን ዘተታትን ዓብሊሉ ዲፕሎማሲያዊ ረብሓ ይሕልው ኣሎ ብምባል ወሃብ ቃል ሚኒስትር ጉዳያት ወጻኢ አምባሳደር ነቢያት ጌታቸው ንዋዕላ ስርዓት ምግቢ ውድብ ሕብረት መንግስታት አብነት ገይሮም ይብርሁ ይሄ የምግብ ስርዓት ሰሚት ዛዕቢ መድረኽ ስርዓት ምግቢ በኢትዮጵያ ባይታ ክሕዝ ዝኸኣለሉ ምኽንያት ኢትዮጵያ ብጭቡጥ ብምጓዓርሳ ንምኻል እንዳገበረቶ ትርከብ ምንቅስቃስ ምስ ሓለዋ ከባቢ ተታሒዙ ብሓምለዋይ ኣሰር ይስርሑ ዘለዉ ንጥፈታት ልምዓት ተንፂሖም ዝደግሕሉ ኩነታት ብምፍጣሩ ነዚ ኣብ ባይታ ተረኺብካ መድህሳስ ኣገዳሲ ገይሩ ዝሰርዕ ዓቕሚ ምፍጣር ብምኻሉ ቅቡልነት ብምዝያዱ እዩ እዚ ዋዕላ ኣብ ሃገርና ክመፅእን ክእንገድን ዝኸኣለ አባል ባይቶ ከልተ ህዝብን ኣብ ኢንስቲትዩት ስግግር ሕርሻ መራሒ ጉጅለ ዘፈራህፍቲ እንስሳት ዶክተር ከፈና ኢፋ ንትግበራ ዓለም ለኸው ዕማት ስርዓት ምግቢ ውድብ ሕብረት መንግስታት ንምትግባር ኢትዮጵያ ትካላት ኣዋዲዳ ትፍጽሞ ንዘላ ተሪር ጻዕሪ ንንጥፈት አዳማ ኢንቨስትመንት ግሩፕ ብምዝኽኻር ይሪኡ በአዳማ ከተማ መስተዳደር እየተሰሩ ያሉ ስራዎች እጅግ በጣም ድንቅ ናቸው ብምምሕዳር ከተማ አዳማ ይስርሑ ዘለው ስራሕትታት ዘደምሙ እዮም
بفلاي بمداي دراهو بزمناوي أقواب دراهو بمفراي مرصات عاليت على حم بمفراي عساخ نراب حلو نخيل سفيح بايتا زيبلنا بمخارنا زلونا رباطات تطايمنا سب سرح إلاتات فتيرنا بتعمي بالزمن من قدي سرعة مقبين وحسنا مقبين مرققات كمون زبلت أقا مقبين مفراي يسرحو زلو عمامات زدن نغيهم መንግስታዊ ሽቶታትን ምዕዋትን ስርዓት ምግብን ምዝማንን ዝኽእሉ ምድለዋትን ሽቶታትን ብምዕዋት መዳይ ኢንስቲትዩት ጂኦስፓሻል ሕርሻን ገጸ ምድርን ዝመሰረቶም ዕማማት የሳልጥ ምዃኑ ዝገልጹ ተመራማሪ ቴክኖሎጂን ዳህሳስ ምድርን ሽመልስ ታደሰ ዘለለው ሓቅታት መሬት መበገስ ብምግባር ዝራእቲ ዝርከቡሉ ኩነታት መሰረት ዝገበረን ምስ ስርዓት ምግቢ ምትእሳሩ ሰፊሕ ዝኾነ ዛዕባ ብትካሎም ብምባል ኢትዮጵያ ንምዝማን ስርዓት ምግቢ ከም ትነጥፍ ይሕብሩ የምንሰራው ነገር ክሮፕ ለምሳሌ ክሮፕ ማለት ምግቦች نسالتهم عمامات كما بنت خال بنتر نجار زمعبولون زي معبولون مخانم ناي مفلا يسرح يدلي إزي أوسن بوتا كعم ميخيل كوين جناح فيشا وحق معمات زرب حلو عدل عقوتيو بزد ما بزي صفحة دهساس ساتلايت زسرحو تنتانتات متن عنا أصوات عنا دك سوات هون بمخانو نزي زعبات عنا نعكنينا عبيت أصوات مكتتالون زعباناي زعبا مكبي زعبا تعنا مخانو زقلصو اب مينستر تعنا مكتل التحبابري سقوطا ديكلاريشن ايتفسها تكلي نمعباله سرعات مكبي ኢትዮጵያ በምህርት ስርናይ التعوتو زلات المان مدقاف نمغبنت زوعلو زتفلالو ነገራት ናይ መብልጻግ ስራሕ ይሰራሕ ምህላው የዘንቱ ስንዴን በቪታሚን ቢ ኮምፕሌክስ እና በዚንክ የማበልጸግ ስራዎች ስርናይ በቪታሚን ሲ ኮምፕሌክስን በዚንክን ናይ መምዕባል ዕማም نزيتي بفيتامين A ناي ممعبال سرحتي نجو بايودين ناي ممعبال سرحتي بمثلات نفريم بانتات زحافو تحستوتات نترى مقبي كم حايش ناتسرح يركب أب مزمان سرعة مقبي فاينانس وترناع ويكا عاقمي أقداس مخانو زحبر مكايد سرح بانكي جرومن سنتايو منقستي زغمتو أنفتس مبقس بمقبار عدل لقاح بانكوم كم زمشاتشو يقلص ኮላትራል የሌላቸው ሎኖችን በማቅረብ ለምሳሌ ዲጂታል ሎኖችን በማቅረብ መትሐጃ ዘይሐቱ ለቅሓታት ከም ኣብነት ዲጂታል ለቃሕ ብምምችቻው ፍርያት ሕርሻ እንስሳት ኣዝርእቲ ድማ ከም መትሐጃ ብምስራዕ ካብ እዋን ፈልስየ ትሕዙ ዘፈር ብፋይናንስ ክሕግዝ እውን ግቡእ እዩ ናትና ባንኪ ከም ባንኪ ዝኣመሳሰሉ ዕማማት የሳልጥ እዩ ዘሎ ዝተፈላለዩ ብልሕታት እንዳማዕበልና ኢና ንርከብ ከም መንግስቲ እውን ዝተነፀረ ኣንፈት ብምዃኑ ነዚ ምድጋፍ ግድን እዩ ኢትዮጵያ በሐለዋ ከባብን በምግቢ ዓርሳን ምኻልን ዜጋታታን ትካላታን አዋዲዳ ብጽዑቅ ትነጥፍ ምህላዋ ይፍለጥ كرات ملكتي حزرمانا بزين عداقاينا كنسقر مسفحفح معرفة دفرت ولو كومبولشات مريقوم لعلي حدا نتبي شمونت بليون بر وصاي استقبرلو مسفحفعي معرفو نفرتي ولو كومبولشا تمرقو نقلقالوت كيف تقوين لهم أب سنسرعات التمرقات رسم حدار كلل أمحارة أرقا كبدا مكتل عفو قباي بيت مقرتي كلل فانتو تسفاين وانا فصامي سراح مقد داير إثيوبيا ايت مسفن تاسون كم استرخبو تملاقيتهم ناب زينا وصاينتن سغر دما كندا نفرنساين بريطانيان صعبا نهاجر فلسطين افلوطو كتب متلامات حبيروم قدماي مينستر مارك كارني كندا اب ورحي مسكرم نهاجر فلسطين افلوطو كتب مدب كم زلوا بمغلاص ابز حلف معلتات كم زي عينت سغمتي زوسدا سالسيتي هاجر كاب جوجل شوعات كتكون مخانا غليصوم كارني تي سغمتي اب ديمقراسياوي صغاتات زمركوس مخانون بعالم مزي فلسطين اب زمت عمت بزي حماس مرصا ككايد مخانون غليصولم ازو سنه زمت زلو فرنساي ورحي مسكرم نهاجر فلسطين افلوطو كتبا مخانا دحري مغلاص كمغون اسرائيل مقراص تخسي انت زي تسمعمعا عباي بريطانيا تماثال سغمتي كمتوسد دحري مغلاصا زصعبيو مبزحتن هاجرات كابتن 293 ابال هاجرات حبرات هاجرات اتن 147 نهاجر فلسطين بوقعي افلوطو محبن تملاقيتم كبرات تبلكتي مع زينا قدمي مزامنا قند زيناتات زعلتي كزخاخركم اب حدا معلتي لعلي 700 مليون فلسطات نمتكال استتلمه تلمي لعلي تلمي تعويت كبلو قدماي مينستر ابي احمد قليصوم
كنتيبة أدانيش أبيبي بمرحة قبري متكال فلسي أبحد صحاي 700 مليون فلسطات عوسن ربع قنف اللي تقيلا كاب زينا وطاي كندا فرنساين بريطانيا صعيبة نهجر فلسطين مفلوطة كتب مثل لامات حبيرون باركستنا الكتي مع زينا بزيز عزم سلام كتالكم مع زينا نمسكن سلام